अस्सलाम वालेकुम नाज़रीन, कशर खबरनामा हेत छुस बह साहिल अमीन तुहंदिस खिदमतस मज हाजिर तो पेश खबरन हुंद तफसील। मौजूदा सूरत हालस दौरान ये DRDO तरफ जम्मू कशीर बापत 2 कोविड हस्पताल कायम करनस मंजूरी दिन आय। तत जम्मू किस भगवती नगर इलाकस मज कोविड हस्पतालस पे तमीरती काम मुकम्मल सपजमत। यथ दौरान अज अत इफ्तिताई तकरीब हुंद संज करना आव। जम्मू कशीर लेफ्टिनेंट गवर्नर मनोज सिन्हान ये आज कोविड हस्पतालस इफ्तिताह कोर तत अत मौके पे मेंबर पार्लियामेंट जुगल किशोर इंतजामी बलपाय अफसर तो महकमे सेहत दोयम जिम्मेदार ते मौजूद। तकरीब दौरान ये लेफ्टिनेंट गवर्नरस कोविड हस्पताल तो अम किस काम कारस हवाले मुकम्मल जान फराहम करना आय। तत लेफ्टिनेंट गवर्नर वोनमुत जम्मू तो कशीर मज 500 बिस्तर वाल कोविड हस्पताल कायम करने सत्य अत वबास मज मुब्तला मरीजन सही इलाज फराहम करने सत अत पे रोट लागनस मज ते आसानी सपद। कोरोना वैक्सीन हवाले ये सोशल मीडिया पे क्या खबर मकबूल सपदन पत लूकन मज तशवीश पैद सपदमुत तत डायरेक्टर हेल्थ सर्विसेज कश्मीर डॉक्टर मुश्ताक अहमदन लूकन वोनमुत तिम गन अफवाहन कुन कान दिन बल्कि गि वैक्सीन नुन युत जन हिफाजत यकीनी बनाने यी। मैसेज है कि वैक्सीन बिल्कुल सेफ है। जो एक गलत मैसेज आया था इसको हमने वेरीफाई कराया। साइंटिफिक जो लोग हैं जिन्होंने वैक्सीन बनाते हैं और जो वैक्सीन के एक्सपर्ट्स हैं 100% जो परफेक्ट जो एक्सपर्ट्स हैं इसके साइंटिस्ट्स हैं उनसे बात करने के बाद पूरा ये उन्होंने कि इट इज़ 100% सेफ। कोई घबराने वाली कोई बात नहीं है और ये जो गलत न्यूज़ फैलाई है इस पर ध्यान ना दें। लोग आए वैक्सीन करें और कोरोना से बचें। हमने हर एक डिस्ट्रिक्ट में एक ऑक्सीजन प्लांट लगा जो 1000 LPM का उसमें कैपेसिटी है। हालांकि कहीं पे 2 भी लगे, कहीं पे सब डिस्ट्रिक्ट हॉस्पिटल नहीं लगे। हमने स्टार्टिंग में ही आपके CMO साहब ने जब हमारा ये डिस्कशन हो गया सर हमने इनको ये कहा कि छानपुरा हमने डेडिकेटेड रखा इसके लिए और वहाँ हमने ऑक्सीजन प्लांट एक इंस्टॉल कर दिया। विद इन डेज दूसरा भी वहाँ इंस्टॉल कर दिया हमने और वो एक परफेक्ट फैसिलिटी रहेगी हमारे बड़गाम एरिया के लिए। इसके अलावा जो इन्होंने केयर सेंटर्स खोले या सब डिस्ट्रिक्ट लेवल पे ऑक्सीजन कंसनट्रेटर्स है, बल्क सिलेंडर्स है, मीडियम सिलेंडर्स है और हर एक तरह का जो मेडिसिन है अवेलेबल है, कोई परेशानी नहीं है। यपर श्रीनगर मेडिकल कॉलेज मज कायम कम्युनिटी मेडिसिनिक HOD डॉक्टर मोहम्मद सलीम खान अमे हवाले कत करान वोनमुत जो सोशल मीडिया पे मकबूल सपजम खबर बेबुनियाद तो लूकन पज न अत कुन जोन दिन। गुज़श्ता कई दिनों से सोशल मीडिया में एक खबर गश्त कर रही है कि एक फ्रांसीसी साइंसदान ने ये बात बताई है कि कोविड वैक्सीन लेने के बाद अगले 2 सालों में लोगों की अमवात हो सकती है। तहकीक में जब ये पता चला कि ये इंटरव्यू एक फ्रांसीसी खबर एजेंसी को दिया गया और जहां कहीं भी ये मेंशन नहीं किया गया है कि वैक्सीन जिन्होंने कोविड वैक्सीन लिया उनको मौत वाक़ा हो सकती है, सो ये एक पुरजोर तरीके पे बात की तरदीद की जा रही है। और दूसरी बात जो उन्होंने कहा कि वैक्सीन लेने के बाद कुछ वेरिएंट्स हो सकते हैं जिसकी वजह से आगे ये खदशा हो सकता है कि इन वेरिएंट्स की वजह से इन्फेक्शन बढ़ने के चांसेस बहुत ज़्यादा हैं। आवाम तक मैं ये बात पहुंचाना चाहता हूं कि जब भी कोई वैक्सीन बनाया जाता है, जब उसकी तैयारी की जाती है तो कई मरहलों से गुजर के ये वैक्सीन बनाया जाता है और इन चीज़ों का ये ख्याल रखा जाता है क्या ये वाकई वैक्सीन लोगों के कारआमद हो सकता है या इसमें जो मुज़िर असरात हैं वो किस हद तक होते हैं। तो जब ये देखा जाता है कि ये वैक्सीन बहुत ही कारआमद हो और इसके असरात बहुत कम हो तभी जाके ये वैक्सीन आवाम तक पहुंचाई जाती है। आवाम से पुरजोर गुजारिश है कि इस वक्त दुनिया में लगभग 182 करोड़ वैक्सीन लग चुके हैं और आज तक ऐसी कोई सूरत हाल आगे नहीं आई है कि ये जो बात कही गई है कि वैक्सीन लगाने के बाद इन्फेक्शन और बढ़ सकता है और डेथ हो सकती है, ये कहीं भी देखा नहीं गया। सो आवाम से पुरजोर गुजारिश है कि जिस तरह उन्होंने पिछले कुछ दिनों या हफ्तों और महीनों में वैक्सीन लगाने के लिए जो उनमें जोश था उसको बराबर रखें और जहां कहीं भी अभी वैक्सीन लगने बाकी हैं ऐसे अशखास से गुजारिश है कि वो वैक्सीन लगाए और जिनके सेकंड डोज का टाइम आ रहा है वो भी अपना सेकंड डोज लगा के खुद को और अपने अहल वयाल को और पूरी कम्युनिटी को कोविड के मुज़िर असरात से बचाएं।
नाज़रीन इस पे जानान छु जे यत खबरनामस में मुख्तलिफ डॉक्टरन यम जन मुख्तलिफ बीमारियन हवाल महारत थवान दावत दिवान ताकि मौजूदा सूरत हालस दौरान यी लूकन तान यमन बीमारियन हवाल सही जान वातनावन तो अजकिस प्रोग्रामस मज ती यदि डॉक्टर साहब दावत दित्मज ताहम तकनीकी खराबी किन हेकने वक्तस पे तोह ताम डॉक्टर साहब आवाज़ वातनयित या यह प्रोग्राम वातनयित तम खतर माजरत खा ताहम अस डॉक्टर मोहम्मद यूसुफ टाक यमन निश जानन यछो मौजूदा सूरत हालस दौरान यदि कोरोना वायरस ब्लैक फंगस या दोयमन बीमारियन हज कत करो तत कह बीमार तम तम मोहलिक बीमार तो यमन मोहलिक बीमारियन मज करो अजकिस प्रोग्रामस मज कत कैंसर बीमार हवाल तो कैंसर बीमार हवाल यम जन कैंसर पेशेंट आसन मुख्तलिफ गरन अंदर तम लूक हेकन कॉल कर प्रोग्रामस दौरान तो तम हेकन डॉक्टर साहबस नश मुफीद मशवर तह हासिल कर डॉक्टर टाक साहब प्रोग्रामस मज तुहद सठा खैर मकदम तो तुहद माजरत खा कि वक्तस पे हेकने तोह ताम वातित कह तो बहरहाल प्रोग्रामस में सपदू तुम शामिल गोडनुक सवाल योतान लुक अस जुड़न तो लुकन क्या तुम पृछुन मोन रोज सवाल से ये पैलेटिव मेडिसिन यह क्या तो अम खतर क्या कर अकिस पेशेंटस साल साहब तुम पृछुन यह मौजूद सवाल पैलेटिव मेडिसिन सह मेडिकल सर्विस चूंकि वचान यम तकलीफ आसान यम जन तकलीफ दीरिन तकलीफ क्रॉनिक इलनेस बिल्कुल यमन मज कैंसर कत बे कैंसरस अलाव तो तकलीफ तो मगर मेन अत मज कैंसर क्या आज तम गसान कि जन कैंसर तकलीफ यमन पत कैंसर तकलीफ अलाव वन करो यह कत कि अकिस बेमार अमिस कैंसर तकलीफ म्यादस कैंसर बिल्कुल यम म्यादिक अलामत अमिस अमे अलाव कह अलामत अमिस आसान यम जन अमिस जिंदगी मायर जिंदगी अम मायर जिंदगी मुतासर कर सन कैंसर बेमार वचान कि यह स्टडी आय वचने कि यम जन बेमार 70 पे 60% पेशेंट तम यमन जन दग बिल्कुल मेन निशानी मज दग बे कैंसर बेमार अमिस आराम अमिस कहें अमिस अमिस बच कह अमिस कुन सात शाह खलनस मज तकलीफ गम सारी अलामत अमिस सारी तकालीफ अम ओवरऑल अमिस बेमार सुन मायार जिंदगी या यम जन अमिस सत वल अजीज अकारी रिश्तेदार बच्चे बाकी फैमिली तम अम जहनी तौर मुंतशिर गसान बिल्कुल वन पैलेटिव केयर सर्विस कॉन्सेप्ट ये कि अस करो अकिस बेमारस जन उहद मायार जिंदगी कैंसरस खतर दिवान कैंसर बेमार अत पन पानस ट्रीटमेंट दिवान सह चाहे तथ कीमोथेरेपी दिवान रेडियोथेरेपी दिवान मगर अम जन ये कीमोथेरेपी रेडियोथेरेपी तकलीफस इलाज यह कैंसरस इलाज मगर सत बेमार सज यह मायार जिंदगी यह मायार जिंदगी तिबी नजरिया किन यह मायार जिंदगी इम्प्रूव यह चीज बिल्कुल दोयम चीज यम सात इंसानस तकलीफ लगे वन कैंसर या यम दीरिन तकलीफ जन इंसानस पे अमिस सती पकान उम्र यमन मज इंसान जहनी तौर मुंतशिर गसान बिल्कुल यह साइकोलॉजिकली बिचार डिप्रेस गसान त्रेयम चीज अमिस जन उहद रोजगार जन उहद पन चोट कमानुक यह चीज यह मुतासर गसान क्या चीजन मज पे कमजोर गो पन बिल्कुल डॉक्टर साहब अगर कत करो यस इंसानस यह मोहलिक बेमार लगे अल्लाह ताला करें यमो बीमारियों निश थन प्रत अकिस दूर तो न सिर्फ सह बेमार बल्कि माशी हालत तम खानदान वुचन तम घर वुचन सठी कमजोर तिज अत कसीर रकम खर्चस लगन बे क्या सवाल मे नश मगर अम ब्रो तिमन पे करो कत क्या कॉलर वनकन गो नमो प्रोग्रामस मज फोन कॉल करान यूद वो इन क्या डॉक्टर साहब पृछुन हेलो वालेकुम अस्सलाम डॉक्टर साहब बोजान तुम वो कत पे क्या डॉक्टर साहब पृछुन खोनमुज पे जनाब श्रीनगर खोनमुज पे कर ओतर वैक्सीन दोयम इंजेक्शन कर लगभग 3 रेत सही कि गई बिल्कुल बूझो तुम आज मौजू बदल मगर चूंकि वन पृछव तुम वैक्सीन सवाल यह कत अत विजि विजि जन गाइड लाइन जन माहिर अमिच गाइड लाइन दिवान जन वनकस वन जन माहिर तम वन वनकस यह हेको 3 रेत बह
بہ ہفتہ ٹھیک ٲٹھِ پٮ۪ٹھ 10 ہفتن تام ات چھُنہٕ کِہیٖنۍ ات چھُ برابر یِتھ کٔنۍ تۄہہِ تِمو مشور ات یِتھ کٔنۍ تۄہہِ تِمو مشور ووٚن تِتھٕے کٔنۍ چھُ بالکل حظ گژھُن تۄہہِ ات چھُنہٕ پریشان گژھنٕچ ضروٗرت. بالکل بیاکھ اکھ کالر چھُ ڈاکٹر صٲب اسہِ سۭتۍ. ہیلو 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 ؤنۍتو کتہِ پٮ۪ٹھ چھُ ناو کیٛاہ چھُ ڈاکٹر صٲبس کیٛاہ چھُ پرٛژھُن تِم چھِ تُہنٛز کتھ بوزان. السلام علیکم. وعلیکم السلام. علیکم. وعلیکم السلام. ہاں ؤنِو حظ. جاوید احمد جی ؤنِو. سون ویکسیٖن کَرٕنۍ ضروٗری. وٕچھ حظ ویکسیٖن چھا ضروٗری کرُن ویکسیٖن چھُ انتہٲیی ضروٗری ویکسیٖن چھُ انتہٲیی ضروٗری کرُن. یِم زن لاگ دار بٮ۪مارِ چھِ آسان یِمن خٲطرٕ چھُ انسانس ویکسیٖنٕے بچاوان حظ یہِ چھُ بوٚڑ بچاوان. ویکسیٖن کیٛاہ چھُ کران یہِ چھُ جسمس منٛز اکھ تیُتھ نظام کران پٲدٕ یُتھ زن یہِ بٮ۪مٲرۍ انسانس لگہِ نہٕ کینٛہہ تہٕ ویکسیٖن کرُن چھُ واریاہ ضروٗری. اَسہِ حظ 2 ڈوز کَرٕنۍ کِنہٕ 1 ڈوز کَرُن ڈاکٹر صٲب 18 ٹُو 35. بالکل بوٗزِو تُہۍ یہِ چھُنہٕ کٲنٛسہِ تہِ مرضی پٮ۪ٹھ کینٛہہ بہٕ 1 ڈوز یژھان کرُن 2 ڈوز یژھان کرُن. اتھ یُس سٹینڈٲرڈ گایڈ لاین چھِ یُس زن مٲہرو اتھ ووٚنمُت چھُ یِم چھِ 2 ڈوز کرٕنۍ پننِس بھرپوٗر میادٕ پتہٕ اکھ انجیکشن کٔرِتھ بھرپوٗر میاد 3 ریٚتۍ پتہٕ 2م ڈوز. بالکل ڈاکٹر صٲب بیٚیہِ کینٛہہ کالر چھِ اسہِ سۭتۍ. ہیلو السلام علیکم. وعلیکم السلام. ؤنۍتو کتہِ پٮ۪ٹھ چھُ ناو کیٛاہ چھُ ڈاکٹر صٲب چھُ بوزان. بہٕ حظ چھُس بارہمولہ پٮ۪ٹھٕ جناب مےٚ چھُ رگن یِمن جوڑن دود بیٚیہِ چھُ پتہٕ رگن مےٚ چھُ تھوٚد بنان واتُن جناب تہٕ بیٚیہِ چھِ مےٚ کڈنی کَنہِ تہِ جناب. تۄہہِ کیٛاہ چھُ ناو؟ غلام محمد صوفی. غلام محمد صٲب یُس تۄہہِ جوڑن ہٕنٛز کتھ کٔرٕو جناب بہٕ چھُس نہٕ ہٮ۪کان اتھ منٛز چھِ 2 چیٖز جناب اتھ منٛز چھِ 2 چیٖز حظ اتھ منٛز چھِ 2 چیٖز. تۄہہِ چھُ مٲہِر ڈاکٹرس پننِس سمکھُن سُہ کرِ تۄہہِ تشخیٖص یہِ تۄہہِ جوڑن ہُنٛد مسلہٕ چھا یا یہِ ریٖحُک مسلہٕ چھا. اتھ چھُنہٕ تمہِ آیہِ غلط پٲٹھۍ پانے دوا کھیوٚن یا میڈیکل شاپ پٮ۪ٹھ دوا پھٔلۍ انٕنۍ پتہٕ کٔرِو تۄہہِ کڈنی ہٕنٛزِ کَنہِ ہٕنٛز کتھ. جی بیٚیہِ گوٚو مےٚ مٔنٛزۍ جناب مٔنٛزۍ اوسُس بہٕ جناب مےٚ اوس گوٚمُت سوٗجن مےٚ اوس کھۄر تہِ ؤنیٛومُت کڈنی جسم سٲلِم ؤنیٛومُت جناب بہٕ چھُس نہٕ جناب ہٮ۪کان پٔکِتھ کِہیٖنۍ. آز چھُ پرٛٮ۪تھ کُنہِ چیٖزس علاج صرف چھِ ضروٗرت امِچ کہِ تُہۍ گٔژھِو أکِس مٲہِر ڈاکٹرس سُہ کرِ تۄہہِ گۄڈٕ پوٗرٕ تشخیٖص تکلیٖف کیٛاہ چھُ تمے حساب مِلہِ تۄہہِ علاج تہٕ انشاء اللہ تُہۍ گٔژھِو ٹھیٖک. اچھا یہِ ڈاکٹر صٲب کتہِ نس بیٚہوان جناب؟ تۄہہِ میلہِ تُہۍ چھِو نا تُہۍ کتھ جایہِ چھِو باسان؟ بارہمولہ. جناب بارہمولہ 14 بالکل ڈاکٹر صٲب بیٚیہِ کینٛہہ کالر چھِ اسہِ. ہیلو ہیلو ؤنۍتو گُلستان چلہِ پٮ۪ٹھ. اہن حظ آ ؤنۍتو پنُن ناو کتہِ پٮ۪ٹھ چھُ ڈاکٹر صٲب چھُ بوزان تُہنٛز کتھ. أسۍ حظ چھِ ناوآبادٕ پٮ۪ٹھ. بالکل پرٛژھتو ڈاکٹر صٲبس کیٛاہ چھُ پرٛژھُن. ہیلو دوٚپُن ڈاکٹر صٲبس کیٛاہ چھُ پرٛژھُن پرٛژھتو. ہیلو السلام علیکم. وعلیکم السلام. بہٕ جناب چھُس 58 ایجہِ مسز چھِ مےٚ 56. اَسہِ چھُ وُنہِ ویکسیٖن کرنٲے. ظہوٗر احمد چھُ مےٚ ناو. جناب اَسہِ چھِ وُنہِ ویکسیٖن کرنٲے مگر مےٚ چھِ گژھان کینٛہہ دواہو سۭتۍ ایلرجی سیپٹران ٹیٖزال سۭتۍ اگر بہٕ زٔمیٖنس پٮ۪ٹھ پکہٕ کچھ آسہِ نا تتہِ تمہِ سۭتۍ گژھان ایلرجی مےٚ ما اَنہِ انجیکشن سیف ویف کینٛہہ. گۄڈٕنیتھ کرن تِم کٲم تہٕ تۄہہِ دِ یُس تتہِ میڈیکل ٹیٖم آسہِ ویکسیٖن کران تِم کرن تۄہہِ پوٗرٕ مُلٲزِم تِم پرژھن تۄہہِ پوٗرٕ یِم سوالات تمہِ پتہٕ ییٚلہِ تِم ویکسیٖن کرنہٕ پتہٕ تھاون تِم تۄہہِ پننِس نگاہ داشتس منٛز گۄڈٕ یوٗت کال باسہِ سورُے کینٛہہ چھُ ٹھیٖک ییٚلہِ تہِ باسہِ سورُے کینٛہہ چھُ ٹھیٖک تمہِ پتہٕ سوزن تِم گرٕ تۄہہِ. تُہۍ مت گٔژھِو اتھ منٛز فِکرِ منٛز کینٛہہ تُہۍ چھِو ذِمہٕ دار ٹیٖمس تتٮ۪تھ تِہنٛدِس. بالکل حالانکہِ سون موضوع تۄہہِ کیٛاہ دٔلیٖل چھو تۄہہِ کینٛہہ فالٹ ما چھُ تہٕ تُہۍ ؤنِو. بالکل پوٗرٕ مےٚ اوس امہِ برونٛٹھ کورونا گوٚمُت بہٕ اوسُس پازٹِو ڈسمبرس منٛز سٲری مگر اللہ تعالیٰ ہن کوٚر سورُے مہربٲنی تہٕ أسۍ گٔے گرسٕے منٛز ٹھیٖک اَسہِ روٗد آکسیجن سسٹم تہِ ٹھیٖک سورُے وۄنۍ چھُ مےٚ یِہوے ویکسیٖن کرُن وۄنۍ چھُس أتھۍ کھوژان مےٚ گژھِ نہٕ ایلرجی پوٚتُس مےٚ چھِ وُلٹہٕ ایلرجی پوٚتُس گژھان. نہ حظ کِہینۍ چھُنہٕ پرواے تۄہہِ وٕچھو یُس تتہِ میڈیکل ٹیٖم آسہِ تتہِ تِم وٕچھن گۄڈٕ پوٗرٕ
تم پت کرن تم تہ ویکسین. بالکل ڈاکٹر صاحب حالانکہ موضوع سون أزکِس پروگرامس مز بیاکھ اکھ یتھ پٮ۪ٹھ أسۍ کتھ ٲسۍ یژھان کرٕنۍ تہٕ اَسہِ اوس شاید وۄمید زِ لُکھ تہِ کرن تٔتھۍ پٮ۪ٹھ کتھ مگر یُس یہِ موجوٗدٕ صوٗرت حال چھُ کورونا ویکسیٖن بلیک فنگس تہٕ لُکن چھُ اکثر ذہنس منٛز وٕنکیٚن یِہوے تہٕ بیٚیہِ کینٛہہ کالر چھِ یِمن سۭتۍ تہِ کرو کتھ وٕچھو یِم کیٛاہ آسن یژھان زانُن. ہیلو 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 ؤنۍتو ناو کیٛاہ چھُ کتہِ پٮ۪ٹھ چھُ ڈاکٹر صٲب چھُ تُہنٛز کتھ بوزان تِمن کیٛاہ چھُ پرژھُن. اچھا اچھا بہٕ چھَس ٲلکل پٮ۪ٹھ کونسر چھُم ناو. جی کوثر ؤنِو تُہۍ. مےٚ کریو اوترٕ شُگر ٹیسٹ فاسٹس مےٚ حظ اوس 900 شُگرٕے مےٚ درٛاو 295 فاسٹ. وۄنۍ اوس مےٚ زنٛگہِ پٮ۪ٹھ کَنۍ دگ آسان تِم پٮ۪ٹھ کَنٮ۪تھ تَتھ کیٛاہ وَسان دگن صحیح پین شۄنٛگن وقتہٕ چھُم نہٕ وَنان شۄنٛگنٕے تھوٚد نہٕ وَنان مےٚ دیٖتو مشورٕ بہٕ کیٛاہ کرٕ ڈاکٹر صٲبس. یُس تۄہہِ شُگر ٹیسٹ کوٚرمُت چھُو اَمہِ حِساب چھُ باسان تۄہہِ چھُ ڈایبٹیٖز تۄہہِ چھُ شُگرُک تکلیٖف. مگر وۄنۍ چھُ وَنان ڈاکٹر صٲب ژٕ کر 3 رٮ۪تن ہُنٛد ٹیسٹ. بِلکُل أسۍ وٕچھو گۄڈٕ تتھ منٛز کیٛاہ مےٚ حظ کوٚر سُہ دی ڈاکٹر صٲبس آیڈیا کہ پٔتمٮ۪ن 3 رٮ۪تن کوتاہ شُگر کوتاہ ٹھیٖک چھُ روٗدمُت یا کوتاہ خراب چھُ روٗدمُت. تمی حساب ہیٚکہِ تۄہہِ ڈاکٹر صٲب پوٗرٕ حظ یہِ ہسا یہِ یُس تُہُنٛد موضوٗن ٹرٛیٖٹمٮ۪نٛٹ آسہِ سُہ ہیٚکہِ کٔرِتھ. پتہٕ کٔرٕو تۄہہِ اَمہِ کۄٹھِ دگہِ ہِنٛز کتھ. اتھ منٛز چھُ یُس زن یہِ شُگرُک تکلیٖف چھُ آسان اتھ چھِ واریاہ چیٖز یِم سۭتۍ آسان ٹھیٖک چھِ حظ. یہِ ہیٚکہِ اَمِچ تہِ اکھ علامت ٲسِتھ. تُہۍ سمکھِو پننِس یُس زن شُگرُک تۄہہِ ڈاکٹر صٲب آسہِ مٲہِر ڈاکٹر صٲب آسہِ یہِ چھُنہٕ تیوٗت حظ آز چھُ شُگر یُس تکلیٖف چھُ یہِ چھُ ہندوستانس منٛز 10% لُکن چھُ تقریٖبن شُگر. سو شُگر چھُنہٕ وۄنۍ آز یِوان تمہِ آیہِ تکلیٖف ماننہٕ کینٛہہ بلکہِ چھُ اتھ منٛز کرُن انسانس کینٛہہ زندگی منٛز کینٛہہ یُس زن یہِ ہسا یہِ طرزِ زندگی چھُ اتھ منٛز چھِ کینٛہہ چینجز کرٕنۍ تہٕ شُگر چھُ اتھ سۭتۍ یہِ چھُ پانس سۭتی پکناوُن. شُگر چھُ پنُن دوس بناوُن یہِ چھُنہٕ یہِ گژھِ نہٕ اللہ تعالیٰ رٔچھِنۍ تُہۍ گژھِ نہٕ حٲوی گژھُن تۄہہِ پٮ۪ٹھ کینٛہہ. بالکل ڈاکٹر صٲب بیٚیہِ کینٛہہ کالر چھِ اَسہِ سۭتۍ تہٕ اَمہِ پتہٕ کرو أسۍ کینٛژن مُدن پٮ۪ٹھ یُس زن اَسہِ کینسر سوال کتھ کٔر تتھ پٮ۪ٹھ کرو کتھ مگر کینٛہہ کالر چھِ بیٚیہِ اَسہِ سۭتۍ. ہیلو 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 السلام علیکم. وعلیکم السلام ؤنِو کتہِ پٮ۪ٹھ چھُ ناو کیٛاہ چھُ ڈاکٹر صٲب چھُ بوزان تُہنٛز کتھ. مےٚ چھُ ناو اُلفت جان أسۍ چھِ کنیل ون پٮ۪ٹھ. پرٛژھتو ڈاکٹر صٲبس کیٛاہ چھُ پرژھُن. ڈاکٹر صٲبس اُلفت جان ؤنِو. ڈاکٹر صٲبس چھُ پرژھُن اَسہِ اکھ سوال. ؤنِو ہیلو ہیلو بالکل ڈاکٹر صٲب چھُ بوزان تُہۍ ؤنِو پنٕنۍ کتھ. ڈاکٹر صٲبس چھُ پرژھُن اَسہِ سوال کہِ مےٚ چھُ میادٕ ژۄکان مےٚ ووت 20 ؤری میادٕ ژۄکان زیادٕ سے زیادٕ مےٚ چھُنہٕ بنان کِہینۍ تہِ کھیوٚن مےٚ چھُ گژھان پتہٕ امہِ سۭتۍ کہِ آب چھُ مےٚ گژھان زیادٕ ییٚلہِ مےٚ زیادٕ چھُ میادٕ ژۄکان وۄنۍ امہِ موٗجوٗب کوٚر نہٕ مےٚ ویکسیٖن تہِ کینٛہہ مےٚ دوٚپ مےٚ چھُ میادس زیادٕ پرابلم گژھان. ہیلو اُلفت جان تُہۍ رٔٹِو جواب پننہِ سوالُک. یُس تۄہہِ میادٕ چھُ ژۄکان اتھ چھِ کرٕنۍ کٲم اتھ چھُ أکِس ڈاکٹر صٲبُن علاج ہن تھاوٕنۍ. تۄہہِ چھُ کھٮ۪ن چٮ۪نس منٛز خاص احتیاط کرُن نمبر 1. نمبر 2 یُس زن تۄہہِ یہِ میادُک تکلیٖف چھُ اتھ چھُنہٕ ویکسیٖنس حظ چھُنہٕ یہِ اتھ چھُنہٕ ویکسیٖنس اتھ پٮ۪ٹھ اثر کِہینۍ تُہۍ ہیٚکِو ویکسیٖن کٔرِتھ بلکہِ گژھِ ویکسیٖن کرُن. بالکل ڈاکٹر صٲب بیاکھ اکھ کالر نِمون أسۍ پروگرامس منٛز. ہیلو ہیلو السلام علیکم. وعلیکم السلام. مختصرن ؤنِو ڈاکٹر صٲبس پنُن سوال کتہِ پٮ۪ٹھ چھُ کیٛاہ چھُ ناو سوال کیٛاہ چھُ. بہٕ حظ اوسُس اتھ ہفتہٕ اتھ انتظار کران اتھ انکالجی سسٹمس. بالکل پرژھِو ڈاکٹر صٲبس کیٛاہ چھُ پرژھُن. مےٚ حظ چھِ گرِکۍ CA ریکٹم 2010. 2010 آ 2010 تٔمِس ہٮ۪کا بہٕ ویکسیٖن کٔرِتھ. تُہنٛز آواز چھنہٕ صاف یِوان کینٛہہ. ہیلو CA ریکٹم 2010. ہیلو ہیلو ہاں ڈاکٹر جی کیٛاہ حظ ہیلو تُہۍ ؤنِو پنُن سوال ڈاکٹر صٲب چھُ بوزان. ہیلو ڈاکٹر صٲب حظ چھُ بوزان تُہۍ ؤنِو. ہیلو تۄہہِ چھُ شاید ٹی وی یس حظ وولیوم زیادٕ تۄہہِ چھُ یِوان ایٖکو. کال گٔے ڈراپ ڈاکٹر صٲب بیاکھ اکھ کالر نِمو امہِ پتہٕ چھُ پروگرامُک وقت یوٚتن انٛد واتُن.
ہلو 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 ون تو کیا پرسن ڈاکٹر صبس ناو ون تو کت پہ مختصرا پرسو ڈاکٹر صبس مشتاق احمد کھادنیار پہ بارہمولہ کھادنیار پہ زور تھوڑا کرو پن ولیوم ہائی پہمت یہ ڈاکٹر صاحب بوز بس کھادنیار بارہمولہ پہ پرس تو ڈاکٹر صاحب کیا پرسن مشتاق احمد مے گو 2019 پہ گو مے اخ سائڈ بہت 2019 پہ گو مے اخ سائڈ بہت پتہ گیس بہ ڈاکٹر صاحبس نش اور سورا میڈیکل کلینک سور لیکن 2-3 ؤری گئی گھنس سہ کیا وہ ونان کووڈ ہسا ون سا گھن کی وہ گھان کی ہلو ہلو ہاں ونیو ونیو تھی ونیو بس تم 2-3 ؤری گئی مے گھنس تور سورا میڈیکل انسٹیٹیوٹس مز ڈاکٹر صاحب یہ دیتو جواب تو تم پتہ تہ کیا ونکس اس اخ سائڈ ونان بہت گو یہ گو مکمل پہ بہت یہ گو مکمل بہت بہ گیس بہت تو پتہ گیس بہ انکانشیس پتہ گوس بہ ٹھیک مگر ونکس مے اخ سائڈ بہت اہن وہ کیا تھی کیا کران برو تھی کیا آز کران تھی کیا کران تھی کیا آز کران ام برو کیا تھی کران سروس کران اچھا کت مز کران سروس پتہ گوس بہ سورا میڈیکل انسٹیٹیوٹ تتہ مے آئی ویکنیس بہت ایمپلائی فارسٹس مز سروس بہ کران وائلڈ لائفس مز بالکل ڈاکٹر صاحب سے ہمارا رابطہ جو ہے سپد منقطع ہم ڈاکٹر صاحب کت کران آج اس موضوع تھومت تاہم ونکن موجودہ صورت حالس دوران یت پہ لوکن کورونا وائرس کی موجودہ صورت حال بنیومت تو ڈاکٹر صاحبس تہ اکثر کورونا وائرس حوالہ لوکو طرف پرسن تو تکنیکی خرابی کن ہیک تہ تام برابر وقت پہ پروگرام واتن تمہ خاطر معذرت خواہ فی الحال ونو تہ یہ ازک ڈاکٹر سن ڈاکٹر محمد یوسف ٹاک صاحب یم زن کت کران تو کینچن یم کالر اس جڑے تمن دتک مفید مشور تہ فی الحال قشرس خبر نامس مز یوتھے تو روزو وچھان گلستان نیوز مے دیو اجازت خدایس حوالہ.